السلام علیکم، شہباز بھرا، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیر ہے، طبیعت ٹھیک ہے؟ خدا وݙے وݙے چکر مریندا پئیں اڄ کل، ہیں۔ ترکی کہیں ویلے ویندا پئیں، کہیں ویلے لندن ویندا پئیں، پتہ ہی نہیں لڳدا، اٹھی تے ٹر پوندے ہیں۔ وݙی ڳالھ ہے یارا۔ اچھا دوستو، کجھ بندے ہوندن نا ساݙے معاشرے اچ، جیڑھے شادی کریندن تے او اپݨے کارڈ تے لکھوا چھوڑیندن کہ بغیر کارڈ آلے دا آوݨ منع ہے۔ تے ساݙے معاشرے کجھ بندے اینجھے وی ہوندن کہ اٹھی تے ٹر پوندن، توڑے انہیں کارڈ وی کائنی ہوندا۔ تے ولا تہاکوں پتہ ہے جیڑھا بندہ بغیر کارڈ دے ونڄے اوندی کیا عزت ہوندی ہے۔ تھوڑی ٻہوں گودا عزت بچائی ودا، اوندا ہی ککھڑا نہیں وی رکھیا۔ اتھاں پڄ تے ڳئیں تے جیڑھے انہیں 6 مہینے پہلے تمبو ݙتے ہن یا خوراک ݙتی ہئی، ولا واپسی انہیں دی چائی ڳئی، انہیں کوں ونڄ ݙتی، انہیں کوں پتہ لڳ ڳئے، انہیں دے میڈیا کوں۔ او اتھاں اے بدنام کرائی کھڑن۔ اچھا، جیندی عزت گھر دے وچ کائنی ہوندی نا، ٻاہروں وی اوندی عزت لہہ ویندی رہندی ہے۔ اے اڄ پتہ لڳ ڳئے ساکوں گودا۔ ساکوں دھچ ہوش کائنی، اتنا پٹرول، مݙیاں مہانگیاں کر تے گودا آپ اݙے چکر لاوݨ ٹر پئے۔ انہیں کوں امداد ݙیوݨ۔ او الحمدللہ ولا وی ساݙے کنے تکڑے ہن۔ تے خدا دا بندہ ساکوں ݙیکھیں، اساں بکھ کنے گھرگھیٹاں کھاندے پئے عوام۔ خدا دا بندہ توں ولا ٻنہیں دو امداد چا ٹر پئیں۔ او تہاݙے کنے تکڑے ہن ٻہوں، او خود غرض لوک ہن۔ اپݨی کما تے اپݨی کھاوݨ والے ہن۔ اے نہیں جے چور، ڈکیت یا کرپشن کریندن۔ او عوام وی تے لیڈر وی، او بالکل فٹ ہن گودا۔ تہاݙے کنے بالکل فٹ ہن۔ باقی اپݨی عزت ہوندی ہے تھوڑی ٻہوں، او وی ختم کرا کھڑی۔ ٻاہرلے ملکیں چ ہئی پئی، اپݨے تے اونویں کائنا ہئی۔ ٻاہرلے چ ہئی، اتھاں ہی بر کرا آئی گودا۔ انہیں کوں پتہ لڳا کھڑے کہ ساݙی خوراک ولا واپسی ساݙی لٹا ݙتی ہے۔ وݙی ڳالھ ہے گودا، بس ٻیا کیا۔ اچھا گودا، ہک ڳالھ ہے، انہیں کوں وی پتہ لڳ ڳیا ہوسی ترکی آلیاں کوں کہ اپݨے چیزاں ولا سنبھال تے رکھیندن، سانبھ تے، تاکہ کہیں ویلے لوٹاوݨی پوے نا، تے اساں ولا لوٹا ݙیوں واپسی جلدی۔ جیڑھا تساں 6 مہینے دی خوراک رکھی پئی ہے، واپسی لوٹا ݙتی ہے، انہیں دی خوراک ولا انہیں کوں امداد ݙتی ہے، وݙی ڳالھ ہے یارا۔ باقی کیتا چنڳا کائنی شہباز بھرا، بس ٻیا کیا، تھوڑی ٻہوں عزت ہے، اوندا ہی ککھڑا نہیں وی رکھیا، چٹ کر رکھیے۔ بس ہݨ کیا بݨدے، واپسی ول لو، ٻیا کیا۔ اچھا، میں تے آہداں واپسی نہ ولو، اڳوں تے لندن ٹپے ونڄو۔ اونویں ملک دے حالات اونویں خراب تھی ڳئن۔ خدا دے بندے، اتھوں دے کیا حالات ہن؟